مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، اگاں دنیا ءَ پاکستان ءِ نام منارگی انت، گڑا مردین ءُ زالبولاں ہواری ءَ دیمروی ءَ وتی بہر مان کنگی انت۔ اسلام آباد ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ، وانندہیں زالبولاں دیما روگ ءُ کرد ادا کنگی انت۔ 75 سال ءَ زالبول ءِ حق، واک ءُ اختیار، احترام ءُ کار کنگی جوانیں چاگرد دئیگ نہ بوتگ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ، ما درستیں چیزاں گہتر کنیں، مہلوک ءَ دئیں۔ زمان پارک ءَ پولیس ءُ رینجر ءِ گاڑی سوچگ بوتگ اَنت۔ ساری ءَ پاکستان ٹیلی ویژن ءِ سرا ارش، نوں ریڈیو پاکستان پشاور ءِ سرا ارش کنگ بوتگ۔ ریڈیو پاکستان ءِ بلڈنگ سوچگ بوتگ۔ اے ہما گناہ انت کہ تاریخ ایشی ءَ کدی پہل نہ کنت۔ سعودی عرب ءَ چہ 2 ارب ڈالر رسگ ءَ پد یک نیمگے ڈالر ءِ قدر ءَ کمی ءُ دومی نیمگ ءَ اسٹاک ایکسچینج ءَ تیزی اتکگ۔ انٹر بینک ءَ ڈالر 1 کلدار ءُ 23 پیسہ ءِ کمی ءَ پد 278 کلدار 55 پیسہ ءَ بند بوتگ، جبکہ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نیاد ءَ 1 کلدار ءِ کمی بوتگ۔ نوں اوپن مارکیٹ ءَ 1 ڈالر ءِ 282 کلدار ءَ سر بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ ہم مروچی تیزی گندگ بوتگ۔ 100 انڈیکس 14 ماہ ءَ پد 45000 پوائنٹ ءِ حد سر گوستگ۔ 100 انڈیکس ءَ 550 پوائنٹ ءِ گیشی ءَ پد 45155 پوائنٹ ءَ سر بوتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ بنجاہی ڈپٹی سیکرٹری جنرل ملک نصیر احمد شاہوانی، بنجاہی لیبر سیکرٹری موسیٰ بلوچ ءُ دگراں انجمن تاجران بلوچستان ءِ بنجاہی کارگس ءَ انجمن تاجران ءِ بنجاہی صدر رحیم کاکڑ، سینئر نائب صدر عزیز علی ءُ دگراں گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ انجمن تاجران بلوچستان ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ ڈل وش اتک کتگ ءُ آہانی پلہ مرزی ءِ جار جتگ۔ مروچیگیں جوانیں وہد ءَ سول اسپتال بیلہ درستیں آسراتی ءَ چہ زبہر انت، درمان ءُ دوا نہ بوگ ءِ برابر انت ءُ ڈاکٹرانی ہم قلت انت۔ لین ءِ ہچ متبادل وسیلہ نیست ءُ مڈی ہم پرشت پروش ءِ آماچ انت۔ بولان میڈیکل کالج ءَ استادانی ہڑتال ءِ سبب ءَ نودربر وانگ ءُ زانگ ءِ جیڑہ ءَ چہ ڈالچار انت۔ استاد وتی جائز لوٹانی واستہ زہرشانی کنگ ءَ انت، بلے تنیگہ کس اے نیمگ ءَ متوجہ نہ انت۔ بلوچستان ءِ گورنر عبدالولی کاکڑ ءَ گوشتگ، بلوچستان ءَ ایدگہ یونیورسٹیانی وڑا یونیورسٹی آف ٹیکنالوجی ءِ جوڑ کنگ ہم وہد ءِ اہم لوٹ انت۔ اگاں ما انفوٹیک ءُ بائیوٹیک ءِ تیز رفتار ءُ دیمروی کنوکیں دور ءَ ہمک دمان ءَ بدل بئیوکیں سائنس ٹیکنالوجی ءَ چہ ہمگرنچ نہ بوتیں، گڑا زند ءِ ہمک پڑ ءَ بے سوب بئیں۔ نوک تعینات بوتگیں ڈپٹی کمشنر واش سجاد اسلم ءَ بطور ڈپٹی کمشنر واش وتی عہدہ ءِ چارج زرتگ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر ءَ گوشتگ، واشک ءِ دیمروی ءُ مہلوک ءِ وشحالی ءِ واستہ ہم گامگیج زورگ بیت ءُ کوشست ہمے بیت کہ ڈپٹی کمشنر ءِ کارگس ءَ چہ مہلوک ءِ جیڑہ گیش ءُ گیوار بہ باں۔ 9 مئی ءِ ویل ءَ پد جم بوتگیں ناشرکاری کیساں اہم پیشرفت بوتگ۔ پولیس بنشون ءِ ردا پاکستان تحریک انصاف، پی ٹی I, ءِ چیئرمین عمران خان ءَ ناشرکاری ءِ دگہ سئے مقدمہانی تہا نامزد کنگ بوتگ۔ چیئرمین پی ٹی I ءَ جناح ہاؤس ارش ءُ عسکری ٹاور ارش ءِ مقدمہ ءَ نامزد کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، گرانیں معاشی جاورانی سبب ءَ I am F ءِ گورا روگ کپتگ ءُ گوشتگ کہ مرچی مارا سعودی عرب ءَ چہ 2 ارب ڈالر رستگ۔ سعودی عرب ءَ گرانیں ساعت ءَ پاکستان ءِ ہمراہداری کتگ۔ گریوگ ءُ زاری ءَ چہ ملک ہچبر وشحال بیت نہ کنت۔ ملک جہد ءُ محنت ءِ بنیاد ءَ وشحال بیت۔ مارا کشت ءُ کشار ءُ ملکی صنعتاں آشوب آرگی انت۔ الیکشن کمیشن ءَ تحریک انصاف ءِ سروک عمران خان ءُ فواد چوہدری ناقابل ضمانت وارنٹ شنگ کتگ۔ الیکشن کمیشن ءُ چیف الیکشن کمشنر ءِ کم شرفی ءِ کیس گوشدارگ بوتگ۔ ممبر نثار درانی ءِ سروکی ءَ الیکشن کمیشن ءِ چار باسکی بینچ ءَ کیس گوشداشتگ۔ طلبی ءَ ابید عمران خان ءُ فواد چوہدری ذاتی حیثیت ءَ پیش نہ بوتگ انت۔ پاکستان پیپلز پارٹی ءَ 8 اگست ءَ اسمبلی ءَ تحلیل کنگ ءِ تجویز داتا۔ پیپلز پارٹی ءَ چہ سیادی داروکیں بنجاہی وزیر تجارت نوید قمر ءَ پارلیمنٹ ہاؤس ءَ غیر رسمی گپ ءُ تران کنان ءَ گوشتگ، ما حکومت ءَ 8 اگست ءَ سرجمیں اسمبلی ءَ تحلیل کنگ ءِ تجویز داتگ ءُ اے فیصلہ بنجاہی حکومت ءَ کنگی اِنت۔ سائفر پٹ ءُ پول ءِ دارگ ءِ درخواست ءَ بنجاہی سرکار ءَ ہواریں درخواست دائر کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ عمران خان ءَ نوٹس دیم داتگ ءُ 17 جولائی ءَ پسو لوٹتگ۔ سرکار ءِ نیمگ ءَ چہ درخواست ءَ گوشگ بوتگ کہ ایف آئی اے ءَ عمران خان ءَ 30 نومبر ءَ طلبی ءِ نوٹس داتگ۔ پیسریگیں بنجاہی وزیر شیریں مزاری ءَ ای سی ایل ءَ چہ نام کشگ ءِ واستہ اسلام آباد ہائی کورٹ ءَ درخواست دائر کتگ۔ درخواست ءَ شیریں مزاری ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ عبوری نو فلائی لسٹ ءَ نام مان کنگ درقانونی اِنت۔ اوورسیز پاکستانیانی ترسیلات زر ءَ 14 درسد کمی ریکارڈ کنگ بوتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا سالانہ بنیاد ءَ اوورسیز پاکستانی ترسیلات زر ءَ 14 درسد داں گیشی ریکارڈ کنگ بوتگ۔ مالی سال 2023 ءُ 24 ءَ پاکستان ءَ 27 ارب ڈالر ملک ءَ دیم داتگ۔ حساب ءُ داد ءِ ردا اوورسیز پاکستانیانی ترسیلات زر ءَ 14 درسد کمی گندگ ءَ اتکگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، پاکستان پیپلز پارٹی ءَ صوبہ ءُ ملک ءِ خدمت کتگ، ما گچین کاری ءَ روگ ءِ واستہ ساڑی ایں، ساری ءَ چہ گیش ووٹ ءُ سیٹ گریں۔ آئی ءَ گوشتگ، اے رند ءَ بلاول بھٹو زرداری مزن وزیر جوڑ بوتگ۔ لاہور ءِ بینکنگ جرائم کورٹ ءَ منی لانڈرنگ ءِ مقدمہ ءَ پنجاب ءِ پیسریگیں سروزیر چوہدری پرویز الہی ءِ دزگیر درخواست من ضمانت منظور کتگ۔ بینکنگ جرائم کورٹ ءِ جج اسلم گوندل ءَ فیصلہ داتگ۔ سویڈن ءَ قرآن ءِ کم شرپی ءِ ویل ءِ ہلاپ ءَ افغان سرکار ءَ سویڈن ءَ افغانستان ءَ درستیں چست ءُ ایر معطل داشتگ اَنت۔ ذبیح اللہ مجاہد ءَ جارانک ءَ شنگ کتگ ءُ گوشتگ، قرآن ءِ کم شرپی ءُ مسلمانانی عقیدہ ءِ کم شرپی کنگ ءِ سرا سرکاری سطح ءَ پہلی لوٹگ ءَ داں سویڈن ءِ درستیں چست ءُ ایر افغانستان ءَ معطل دارگ بنت۔ مزن وزیر شہباز شریف ءَ پشاور ءِ پاٹھا یونیورسٹی ءِ فیض زون ءِ افتتاح کتگ۔ ابتدائی مراگش ءَ مزن وزیر شہباز شریف ءَ ورناہاں لیپ ٹاپ ہم بہر ءُ بانگ کتگ۔ اے درگت ءَ گورنر ءُ نگراں سروزیر خیبر پختونخوا ءُ بنجاہی شنگکاری ءِ وزیر مریم اورنگزیب ہم ساڑی بوتگ۔ گشتانک دیان ءَ مزن وزیر ءَ گوشتگ، خیبر پختونخوا بہادر مردمانی سرزمین اِنت، ادے مردماں وتی ہون ءَ گوں ناشرکاراں چہ پاکستان رکینتگ۔ ناشرکاری ہلاپ جنگ ءَ کے پی کے مردماں باز قربانی داتگ۔ آئی ءَ گوشتگ، I am F ءِ کول بند ءَ پد وشی ءَ نہ کتگ، بلکیں مجبوری ءَ بوتگ۔ عمران خان ءِ ٹرائل کورٹ ءِ فیصلہ دوبارہ ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ چیئرمین پی ٹی I Imran خان ءِ توشہ خانہ کیس ءِ کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ ہائی کورٹ ءَ چہ رجوع کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ بل گیٹ ءَ گوں ٹیلی فون ءِ سرا گپ تران کتگ۔ اشتراک عمل ءَ چہ کار ءِ برجاہ دارگ ءِ سرا اتفاق کنگ بوتگ۔ اے نیام ءَ مزن وزیر ءَ بل گیٹ فاؤنڈیشن ءِ پاکستان ءِ واستہ آئی ءِ خدماتانی دلبڈی کتگ ءُ گوشتگ کہ پولیو، دگہ بیماریانی ءُ غذائیت ءِ کمی ءَ چہ رکگ ءِ واستہ حکومت ءِ اولی ترجیح اِنت۔ ہزانگ ءِ وزارت ءُ I am F ءِ نیام ءَ ایکسٹرنل فنانسنگ ءِ معاملہ ٹہینگ بوتگ اَنت۔ بنشون ءِ ردا ہزانگ ءِ وزارت ءَ راہ داتگیں 8.2 ارب ڈالر فنانسنگ گیپ ءِ منصوبہ I am F ءَ منظور کتگ۔ I am F, میان استمانی بینک، ایشین ڈویلپمنٹ بینک، چین، سعودیہ ءُ یو اے ای فنانسنگ زورگ باں، جبکہ رہوکی مالی سال ءِ نیام ءَ چین ءَ چہ 3.5 ارب ڈالر ءِ فنانسنگ ءِ انتظام کنگ بیت۔ انوگیں مونسون ہور ءَ چہ سرجمیں ملک ءَ 86 مردم بیران بوتگ۔ National disaster management authority, N D M اے، ملک ءَ انوگیں ہور ءِ بابت ءَ رپورٹ شنگ کتگ۔ کراچی ءِ اسکول ءُ ریسٹورنٹ ءَ منشیات ءُ ممنوعیں دوا ءُ درمان ءِ سپلائی ءِ انکشاف بوتگ۔ آئی جی سندھ غلام نبی میمن ءَ رستگیں چیریں ہالانی ردا ورنائیں جنک ءُ بکاں نودربراں منشیات سپلائی بوگا انت۔ آئی جی سندھ غلام نبی میمن ءَ مراسلہ ءِ وسیلہ ءَ اسکول ءُ ریسٹورنٹ ءَ منشیات ءِ سپلائی ءِ ہلاپ ترندیں گامگیج زورگ ءِ کڈنی داتگ۔ وزیر اعلیٰ بلوچستان میر عبدالقدوس بزنجو ءَ مکران کوسٹل ہائی وے لسبیلہ ءَ پرنسس آف ہوپ ءِ تاریخی ترتاب ءِ جاہ ءَ محفوظ کنگ ءِ واستہ 5 ملین کلدار ءِ منظوری داتگ۔ دی کلچر، ٹورازم ءُ آرکیو ڈیپارٹمنٹ ءِ نیما چہ ہر راہ داتگیں سمری سرا وزیر اعلیٰ بلوچستان ءِ منظوری ءَ چہ بلوچستان ءِ اے تاریخی تر ءُ تاب ءِ جاہ ءِ حفاظت ممکن جوڑ بیت۔ کوئٹہ ءَ پشین اسٹاپ ءَ گاڑی سرا تیرگواری کنگ بوتگ، دو مردم بیران بوتگ، یکے ٹپی بوتگ۔ ہالانی ردا کوئٹہ ءَ پشین اسٹاپ ءَ ویگو گاڑی سرا تیرگواری کنگ بوتگ۔ تیرگواری ءِ سبب ءَ گاڑی ءَ سواریں دو مردم بیران بوتگ، یک راہگیرے ٹپی بوتگ۔ بلوچستان ءِ اے دگہ دمگانی پیما بی این پی ءِ مرکزی کال سرا بلوچستان نیشنل پارٹی ءِ پنجگور ءِ چیردستی ءَ وڈھ ءِ نگیگیں جاورھالانی سرا زہرشانی روانکے کشگ بوتگ۔ میئر میونسپل کارپوریشن اوستہ محمد میر مظفر علی خان جمالی، ڈپٹی میئر حاجی محمد خان فلال، چیف آفیسر طاہر حبیب ءِ چیردستی ءَ میونسپل کارپوریشن آفیس ءَ چہ شہدائے پاک آرمی، شہدائے سیکیورٹی، شہدائے بلوچستان پولیس ءِ نوجواناں خراج تحسین پیش کنگ ءِ واستہ روانکے کشگ بوتگ۔ ماشکیل ءَ تیل ءِ منڈی ءَ اناگت ءَ آس چست بوتگ، اے آس ءِ سبب ءَ لکاں کلدار ءِ تاوان بوتگ۔ وتی کمک وت مہلوک ءَ آس توسینتگ، جبکہ فائر فائٹر نظام فقدہ ءِ شکار انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، اللہ ءِ شکر انت کہ قائد نواز شریف ہوار مئے سرجمیں قیادت وشنام بوتگ۔ پاکستان ءَ نہ بلکیں برطانیہ ءِ آمید گس ءَ ہم فیصلہ دروگ ءُ بے بن گوشتگ۔ آئی ءَ گوشتگ، بیرگیری ایشی ءَ چہ مستریں مثال چی انت کہ آمید گس بہ گوشیت کہ سیاسی بیرگیری ءِ ہاترا کیس جوڑ کنگ ءُ نااہل کنگ بوتگ۔ وزیر ہزانگ اسحاق ڈار ءَ وشیں ہالے داتگ کہ دوست ملک سعودی عرب ءَ اسٹیٹ بینک ءَ 2 ارب ڈالر ڈپازٹ کتگ۔ اے گپ وزیر ہزانگ اسحاق ڈار ءَ بنجاہی شہر اسلام آباد ءَ پریس کانفرنس کنان ءَ کتگ۔ مزن وزیر شہباز شریف، آرمی چیف جنرل عاصم منیر ءُ وتی نیمگ ءَ چہ سعودی سرکار ءِ منت ءَ گریں۔ اسحاق ڈار ءَ گوشتگ کہ سعودی عرب ءِ 2 ارب ڈالر اسٹیٹ بینک ءَ جم کنگ ءَ چہ فارن ایکسچینج ریٹ ریشو بوتگ۔ مسلم لیگ قاف ءِ سروک چوہدری شجاعت حسین ءَ پنجاب ءِ پیسریگیں سروزیر چوہدری پرویز الہی ءَ گوں گند ءُ نند کتگ۔ رسانکدر ءِ ردا گند ءُ نند ءِ درگت ءَ چوہدری شجاعت حسین ءَ پرویز الہی ءَ گوں ہال پرسی کتگ، چوشکہ پرویز الہی ءَ چوہدری شجاعت حسین ءَ وتی صحت ءِ نگیگی ءِ بابت ءَ تفصیلات گوشتگ انت۔ پیسریگیں احتساب ءِ مشیر شہزاد اکبر ءَ گوشتگ کہ من ءَ ساری ءَ ہال ءَ گپتگ کہ مئے سرکار کپگی انت۔ شہزاد اکبر ءَ گوشتگ، کابینہ ءَ کاگدات ءِ چارگ ءِ زحمت ہم نہ کتگ۔ پہ افضل وارڈ ءَ لالچ دئیگ بوتگ۔ آئی ءَ گوشتگ، کجا دستخط کنگی انت؟ آئی ءَ گوشتگ، نواز شریف شریں مردمے، شہباز شریف ہم مزنیں وزارت دوست بوگ ءَ، من ءَ اے سال ءَ گچین کاری بوگ ءِ گمان گندگ بوگ ءَ نہ انت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، انوگیں معاشی بحالی ءِ سفر ءِ نیمگ ءَ چہ یک دگہ وشیں ہالے دیما اتکگ۔ داتگیں بیان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ، گلوبل ریٹنگ ایجنسی فچ ءَ پاکستان ءِ مزنیں مدت ءِ فارن کرنسی ریٹنگ اپ گریڈ کتگ۔ فچ ءَ مزنیں مدتی کرنسی ریٹنگ ایشور ڈیفالٹ ریٹنگ، IDR، چہ CCC کتگ۔ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ، انوگیں معاشی بحالی ءِ سفر ءِ نیمگ ءَ چہ یک دگہ وشیں ہالے دیما اتکگ۔ اے درگت ءَ مزن وزیر شہباز شریف ءَ قوم ءِ اتحادی ءُ معاشی ٹیم ءَ مراد بات داتگ۔ جیل ءَ آسراتی دیگ ءِ ہلاپ ءَ درخواست ءِ سرا پی ٹی I ءِ صدر چوہدری پرویز الہی ءَ لاہور ہائی کورٹ ءَ پیش کنگ بوتگ۔ چوہدری پرویز الہی ءَ گوشتگ، من ءَ شاہ محمود قریشی ءُ عمران خان ءِ وڑا ضمانت دئیگ بہ بیت۔ آمید گس ءَ پرویز الہی جست کتگ کہ ترا چنچو وہد انت جیل ءَ ئے؟ آئی ءَ گوشتگ، ماہ ءُ نیم بیت۔ آمید گس ءَ ایڈیشنل چیف سیکرٹری ءُ انسپکٹر جنرل جیل خانہ جات لوٹائینتگ انت۔ قومی اسمبلی ءِ قائمہ کمیٹی برائے صنعت و پیداوار ءَ انجینئرنگ اے ڈی بی ءِ کارکردگی نادلجمی قرار داتگ۔ چیئرمین مصطفی شاہ ءِ سروکی ءَ قومی اسمبلی ءِ قائمہ کمیٹی ءِ دیوانے بوتگ۔ دیوان ءِ نیام ءَ انجینئرنگ ڈیولپمنٹ بورڈ ءِ واکدار ءَ گوشتگ، ڈالر ءِ تنگی ءِ سبب ءَ گاڑیانی پارٹس درآمد کنگ نہ بوتگ انت۔ کمیٹی باسکاں جست کتگ کہ ادارہ ءِ جوڑ بوگ ءَ 25 سال بوتگ، انگت ءَ ٹارگٹ سرجم نہ کتگ۔ مئے گورا صنعتاں دیمروی دئیگ ءِ پالیسی جوڑ کنگ نہ بوتگ۔ آمید گس ءَ پیسریگیں مشیر احتساب شہزاد اکبر ءُ ایف آئی اے ءِ ہلاپ ءَ کارروائی ءِ پرمان داتگ۔ لاہور ءِ اسپیشل کورٹ سینٹرل ءَ سلمان شاہ ءُ ایدگہ ملزم ءِ بریت ءِ نبشتہی فیصلہ شنگ کتگ۔ آمید گس ءَ فیصلہ شہزاد اکبر ءُ دروگیں کیس جوڑ کنگ ءِ ایف آئی اے ءِ ہلاپ ءَ کارروائی ءِ پرمان داتگ۔ ایران ءِ شہر بندر عباس ءِ آئل ریفائنری ءَ آس لگتگ۔ درملکی رسانکدر ءِ ردا آئل ریفائنری ءِ اسٹوریج ٹینکاں آس چست بوتگ۔ اے آئل ریفائنری ایران ءِ زرباری نیمگا انت۔ سوشل میڈیا ءَ شنگ بوؤکیں ویڈیو ءَ آس لگگ ءَ پد سیاہ دوتانی بزیں جمبر گندگ بیت کنت۔ مال ءُ مڈی نمائش ءُ تکبرانی انداز اشانی باشندہ ءِ دزگیری ءِ سبب جوڑ بوتگ۔ اے مردم ءَ عربی گد گورا بوتگ۔ گاڑی ءِ یک شوروم ءَ اتکگ ءُ اے موہ آئی ءَ باز فخر انداز ءَ ڈالر شوروم ءِ اسٹاف ءَ بار ءُ بانگ کتگ۔ اماراتی پولیس ءَ پٹ پول واستہ ملک ءِ رد ءِ نائش کنگ ءِ سرا دزگیر کتگ۔